السلام عليكم الاخوات، نتمنى ان شاء الله تكونوا بخير وعلى خير، تكونوا في صحه جيده ان شاء الله. مرحبا بكم في قناه لانكرويابل فاميلي بي اكس ال. اليوم جيت نقدم لكم واحد الوصفه ديال غراتان ديال كفته، ان غراتان ديال الكفته ومع الليغوم اشي بيرمونتين. في هذه الوصفه كنحتاجوا واحد جوج ديال الاوبرجين مقطعين على شكل دوائر. نتوما لكم الاختيار تقطعوا على دوائر ولا تقطعوهم على طول، ولا هنايا واحد كورجات مقطعه دوائر. انا باش نافونسي الخدمه ديالي درت هنايا 1 كيلو تاع بوم دو تير، فورتها طحنتها بالزبده، درت فيها نواد مسكاد ودرت فيها البوافرون بلون. عندي هنايا الكفته ديالي ديجا عاوده شرملتها بالبصله، كاينه فيها ان بوافرون روج ان بوافرون فيغ، ودرت لها واحد انبوت ديال معكنوس. Là en fait pour cette recette hachée pimentée, on a besoin deux aubergines, une courgette, 1 kg de pommes de terre. J'ai déjà avancé mon travail. J'ai fait du beurre, noix de muscade, un peu de poivron et du sel. Et là en fait pour le pomme de terre j'ai 1 kg. Pour la viande hachée ici aussi j'ai 1 kg de haché, mais j'ai déjà préparé moi le haché avec un poivron, un oignon, et poivron rouge et vert, deux en fait, rouge et vert. Et là j'ai déjà avancé mon travail. Là le haché, chacun comment il le prépare, mais si vous voulez avoir la préparation de ce haché, vous me laissez un commentaire et je vous réponds. Pour ce gratin, je vais préparer la sauce béchamel. Comme vous voyez, je vais vous montrer. Voilà, comme vous voyez mes chères sœurs, là, je suis en train de tourner et j'ai préparé ici une sauce béchamel. Je suis en train de la préparer. Là, cette sauce à base de crème fraîche. Moi, la crème fraîche, j'ai utilisé de 30%. Et 2 cuillères de maïzena. Comme vous le voyez ici, moi j'ai déjà mis 2 cuillères de maïzena, un peu de sel et j'ai mis un peu de noix de muscade comme vous allez voir ici. Faites la sauce béchamel كنحتاج درت هنايا 500 مليلتر ديال كريم فريش، وعملت 1 كويير ديال نوع de muscade, un peu de sel و un peu comme vous voyez ici. درت شويه ديال كما غادي تشوفوا معايا شويه ديال بوافرون بلون ابزار، ودرت 2 معالق ديال المايزينا. غادي نحضرها ومن بعد نرجع لكم، حيت خصني جو دوا على حسب لي ليغوم خصني نغرييهم سور لا غرياد. من بعد غادي نرجع معكم ان شاء الله ابري اون سو رونكونتر ان شاء الله. فوالا كما كتلاحظوا معايا ها نتوما كيفاش كتجي. فوالا الاخوات، فوالا دابا غنحيدها كما كتشوفوا، غنطفي عليها كما كتشوفوا. هنا راني كندير الاوبرجين غريي، درت فيها غير ملح وشويه البزار سيتو. ساعه غادي عاود ندير لي كورجيت اي لي كورجيت. فوالا كوم فوايي، فوالا الاخوات كوم vous voyez là, je suis en train encore de griller les courgettes, et après je vais vous montrer comment on va préparer ce gratin. اخواتي فوالا هاد الساعه كندير كنشوي الكورجيت. ابخي غادي نتلاقى معكم كيفاش غنستف الكراتان ديالي. هذه اكله خفيفه وظريفه، يعني تقدري توجديها وصحيه، هي فيها يعني ديجا لي ليغوم، il y a toutes les légumes dedans presque. voilà نتلاقاو باش نحضروا هاد الطبق جماعه ان شاء الله. on va se retrouver pour la présentation, pour en fait pour la préparation et après le plat final. voilà انايا باش نقدمو درت ديجا شويه ديال الزبده في البلا ديالي، ودرت ديجا البوم دو تير، طالي لا البوم دو تير لا بوري البوم دو تير. et maintenant je vais encore refaire كفته ديالي اللي شرملتها، et après je vais faire les légumes. voilà
درتها كتجي هائله pour les enfants, ils aiment bien ça. Moi en tout cas mes enfants ils adorent cela. Ce gratin كان ايطاليا بارتو. المهم اللي ما فهمت شي حاجه ولا تخلي لي واحد commentaire, je lui explique la préparation de la chacun comment il le prépare. Moi, comme vous voyez ici, j'ai coupé des petits morceaux comme ça, parce que comme ça, on ne voit pas trop de indirect. Hein. On va dire j'ai كيف كتلاحظوا معايا غادي باش نستعمل شويه ديال اوبرجين. عندي واحد ليطاج تاع اوبرجين فوالا كيما كتلاحظوا دابا راني فرشت لي البلاطو بالاوبرجين. دابا غادي ندير شويه ديال لاصوص بيشاميل. وواحد ملاحظه، هاد لاصوص بيشاميل اللي زدت لها شويه ديال فروماج غابي. فوالا دابا غادي عاوده ندير، لا غادي تتبعوا دابا غادي ندير عاوده كاينه اون فوا بوم دو تير، وغادي ندير لي كورجيت وندير باردون غادي ندير بوم دو تير، غادي ندير فيون داشي، وغادي ندير كورجيت، وفوق منها غادي ندير عاوده واحد ديال عاوده بوم دو تير، عاد ندير لاصوص بيشاميل فوق منها ونتلاقاو في هما كما كتلاحظوا معايا الاخوات. دابا درت لاصوص بولونيا، لاصوص بيشاميل هي الاخرى، ودرت fromage râpé. Voilà, comme vous voyez mes chères sœurs, j'ai mis ma sauce béchamel et fromage râpé. Maintenant, je vais le mettre au four à 200 degrés pour 10 minutes. À tout à l'heure. هما كما كتلاحظوا الاخوات، فوالا انا الكراتان ديالي قدمته على هذه الطريقه هذه من البلا ديالي. قدمته بحال هكذا، قدمت مع واحده سلطه اللي درت فيها شويه ديال الكاروت، شويه ديال لي نوا الكركاع، شويه ديال الطوماط، لي زونيون. نتوما عندكم الاختيار توجدوها كيف ما بغيتو. الكراتان ديالي ها هو كيجي فريمون لذيذ بزاف بزاف بزاف. Voilà mes chères sœurs, voilà j'ai présenté mon plat comme celui-là, comme ça. J'ai une petite salade de tomates, carottes, les noix, les oignons. Voilà, الصحة والراحة. L'autre plat c'est couscous merguez. Il y a un client qui demande des couscous merguez. Voilà. Je vous retrouve à la prochaine fois. À bientôt. Et si vous aimez mon plat, partagez, likez et laissez-moi un commentaire. Si vous voulez encore savoir plus, laissez-moi un commentaire sur ma page. Merci beaucoup et à bientôt. Le résultat final du plat du jour. Comme vous voyez ici, la preuve que c'était très très bon. C'est délicieux comme je vous ai dit. Allez, ciao et à bientôt.